ابراهيم، لكنها الان تختار العراق بامر من ايمن حسين، بامر من ايمن حسين. تختار العراق، تختار الاسود. هي مو بكيفها، مو بكيفها، هي بكيف العراقيين، هي بكيف اسود الرافدين، هي بكيف المدرجات، هي بكيف الجمهور، هي بكيف المهاجم. الرقم 18 يحرك ال 18. الله يا ايمن، هكذا كان يفعل يونس، هكذا كان يسجل حسين السعيد، هكذا يختارها وتختاره، هكذا تصطدم، هكذا تستقر، هكذا يفرح العراقيون مرة أخرى. الهفوة من جديد من دفاعات المنتخب القطري، يا له من ضغط، إنهم يضغطون على كل لاعب يحصلون على الكرة، يتقدمون من جديد. أيمن حسين يصوب، يتغير اتجاهها ليعود اتجاه العراق، ليعود اتجاه العراق. 2-1 مشاهدينا متابعينا.